جلیل صاحب تے خرم صاحب۔ اساں آخیا یار، اساں کوئی سیاست تے کرنی نہیں، اساں عوام نال کم کرنا، تے اتھے بیٹھے ہاں۔ تے کچھ لوگ تساں جے تھے سے جیڑے نہیں سے، انہاں کی بھی مطلب اس نا پتہ ہونا چاہیے۔ تے انہاں آخیا جی کہ تساں ساڑے نال چلو ایم این اے تے ایم پی اے کول۔ گو کہ سیاسی اختلاف ہونے دے باوجود اساں اتھے گئے ہاں۔ اتھے جلے گئے ہاں تے ایم این اے صاحب آخیا جی کہ ماڑے کول تے صرف کروڑ روپیہ فنڈ پیا ہوا پوری یونین کونسل کوڑگلی واسطے، ڈیولپمنٹ فنڈ جس کی آخیا گچھنا۔ او تساں آخو تے میں چائی دیساں۔ اساں آخیا ٹھیک ہے، دیو۔ باقی نے کہہ سی جی لتا صاحب بھی تساں کروڑ روپیہ دیساں۔ میں کہا ٹھیک ہے، اور جلے ایسن تے پھر دیساں۔ میں کہا اس طرح تے کم نہ ہونا، تے نہ اساں چپ ہونے آں اس گلے۔ تے پھر کیا ہونا چاہیے؟ پھر اساں کی اتھوں ہے کچھ ساتھیاں، جس وچ نمایاں عبدالقادر صاحب پی ٹی آئی نے، انہاں بھی آخیا جیڑے اتھے ملازم، او گل ذرا سنیا، سارے پتہ ہونا چاہیے اس گلے نا۔ اپر او جیڑا فرش سکول بنتا، انہاں آخیا اس نے ڈیولپمنٹ فنڈ ہونا۔ اساں اتھا صداقت صاحب بھی آخیا، مڑی پھر خورشید صاحب نال میٹنگ ہوئی، وہ گل انہیں سمجھ اچھی گئی، مڑی اس نے پیچھا کیتا، اساں بھی کیتا، مگر اس کے بعد جیڑی گل سچی ہے وہ بانی چاہیے۔ حاجی خلیل صاحب تے خرم صاحب کیتا، بالخصوص حاجی خلیل صاحب اس نے پیچھا کیتا، وچ کرونا اچھی گیا۔ ساڑا کم سروے بھی ہویا، سارے لوگوں کی پتہ ہے اس گلے نا۔ سروے یہ سارے ساڑے گراں ہوئی گیا۔ خورشید صاحب آخیا جی، او 3 کروڑ روپے چاہیے، 2 کروڑ یو بھائی، تے تمام یونین، جتنی بھی ساڑیاں ڈھوکاں ہی ہیں نا، جبا، بن، جبے نا آخری کونا، اتھوں اگے ڈولے نا موڑ شریف نا، اسی موری جیڑی ہے، ادھروں ملوڑ، بنا ملوڑ، پیڑا، یو ساریاں کور ہوئی گئے سن۔ اساں انہیں الگ کری پچھیا۔ کرونا اچھی رہیا، اس نے دوران یہ ہوا کہ اس دی جب جلے ساڑی گل بات چلنی سی، فارسٹ والے بھی آخیا جی ٹھیک آ، ٹھیک آ۔ درمیان جلے کرونا آیا، سارے معاملات، انہاں آخیا جی فنڈ واپس چلے گئے۔ اساں بھی چپ رہے ہاں، ظاہری گل ایک ایسے حالات سے۔ ہاں، جنوں درمیان وچ ہویا کہ فارسٹ والے کوشش کیتی کہ اساں اپنی جیڑا نا لائن منظور کروائی تے جیڑی انچی 2 انچی نی کنی چھاں۔ اس پر بھی اساں انہاں کی آگاہ کیتا، اساں کہ ہر گل پر احتجاج تے نہ کرنا چاہیے نا، اگر کوئی ڈائیلاگ چلنے تے کرنے چاہیے۔ اساں رابطے ہی رہے ہاں، حاجی صاحب نے خرم صاحب کی پیغام پہنچایا، وچ پانیاں نا جیڑا ایشو آیا، اس کے بعد کوئی نہیں نظر آئے، پتہ نہ کسے گلے ناراض نہ ہوئی گئے ہن، مگر ویسے یہ ہے کہ اساں رابطہ میسج پہنچانے رہے ہاں۔ درمیان وچ نا یہ ڈیولپمنٹ ضرور کیتی گئی نا، فارسٹ والے نال ہی ملی، خورشید صاحب کی آندا، 8 انچی نی لین ایسی، ٹھیک آ، او اج کم شروع ہونا، کل ہونا، او بھی اساں پیچھا کرساں تے ہوسی۔ اس وچ یہ گل سامنے اچھنی پئی کہ او جیڑا ہے 8 انچی نی لائن جیڑی ہے، مین پرانی تے لچھاں دی اپر کھڑی تے فارسٹ جیڑا سکول آ، اس کی دیسن تے بعد وچ، وہ بعد جیڑا ہے نا، وہ بھی ہوئی سکنا جیڑا مشرف تھی بعد، اج کتنے سال ہوئی گئے، 16 سال بعد بھی ہوئی سکنا ہے۔ وہ جیڑی بعد ہی نا، اس نے متعلق اساں بیٹھے ہاں۔ تفصیل بیان کرنا نا، یو مقصد سا کہ اگر پہلو بھی اساں بولے ہاں، انہاں اتھے نے جیڑے نمائندے تھی، انہاں بھی آخیا جی تساں بولے آ تے اساں کول بھی جواز بنی گیا کہ اساں ایم این اے، ایم پی اے کی آخاں کہ بھئی عوام ساڑے سر پر ہی، اساں سونے سامنے روڈ بند کیتا، اس نا انہاں پر اثر ہوا۔ اساں کسے قسم نی ایجیٹیشن نہ چاہنے، مگر اساں یہ گل واضح آخنے آں، تساں سارے اس وچ رائے دسو، ماڑی ذاتی رائے ہی، میں بریفنگ دین لگا ہویا، اس کے بعد میں اپنی رائے بھی دینا آں، تساں بھی اپنی رائے دیو کہ اساں یہ اپنا مطالبہ رکھنے آں کہ تس بے شک پہلا کنیکشن فارسٹ سکول دیو، اساں نال ہوئی تے بٹے رکھائی دیساں، اساں نال ہوئی تے پیپ بھی رکھائی دیساں، مگر تریڑی تک کم از کم جیڑی ساڑی حدود ہی یونین کونسل کوڑگلی نی، اتھا تک پائپ سٹے گچھن، جوڑو بھی نہ انہاں کی۔ تس پائپ سٹی چھوڑو، اس کے بعد تساں انہاں کی دیو۔ اگر یہ گل نہیں تو پھر احتجاج بھی ہوسی، جے کی ہویا تو ہوسی، کنیکشن صرف فارسٹ سکول ہی نہ لبھی سکنا۔ آبادی نا پہلا حق ہونا، فارسٹ سکول ساڑی عزت ہی، پورے پنجاب وچ، پورے پاکستان وچ، مگر فارسٹ سکول اتھے نی آبادی تھی بہت بعد اچھنا۔ ٹھیک ہے، اور ساڑا بنیادی حق آ۔ اس پر کیا گلاں کراں کہ 16 سال ہوئی گئے ساڑی نااہلی ہے کہ اے لارنس کالج جی سارے اتھے بیٹھے ہوئے، ماڑے تھی بڑے مشرف صاحب اتھے افتتاح کیتا سا نا جی۔ تے اساں نی نااہلی سی کہ اساں بولے نا، اور میں اس پر سیاست نہ کرنا چاہنا، مگر میں گل یہ آخنا ہے کہ جکی بھی سا اساں اہلیان کوڑگلی نی نااہلی ہے، اسی مننا چاہیے۔ ہن اگر چپ رہے ہو تے مسئلہ ہوئی گئی سی خراب۔ میں پھر آکھساں کہ جڑے ساڑے اتھے بھرا ہے، جڑے پی ٹی آئی نی نمائندگی کر رہے ہیں، اساں کدے بھی نہ آخنے کہ انہاں کوشش نہیں کیتی، انہاں ضرور کیتی، مگر جڑی گل میکی سمجھ اچھنی کہ ڈیولپمنٹ فنڈ جڑا صداقت صاحب دتا، شاید وہ پورا خرچ ہوئی گیا یا کیا معاملہ ہے، جڑی بھی وہ دسن، اللہ کرے یہ معاملہ نہ ہوئے، مگر ایز اے عوام اساں نا یہ مطالبہ ہے۔ کہ وہ 8 انچی نی جیڑی لائن ہی، وہ ساڑی یونین کونسل نی جیڑی حد ہی، اس تک پہنچنا چاہیے۔ کیاں جی، تساں سارے ایگری کرنے؟ اس علاوہ اگر کسے نی رائے تے وہ کیا، پھر سروے جیڑا ساڑا ہویا سا اس نے عین مطابق، ٹھیک ہے، ساڑے تمام گراواں کی یکساں، اسی چیز دیکھو، ایک اور گل ہی، ہن اساں کی جب تک گیس ہر گھرے نہیں لگنی، اساں بار بار میٹنگ کرنی پیسن۔ دیکھنے چ آیا کہ مری وچ جدھے جدھے گیس لگی، ایک ٹوکائی لگی نا، دوئی رہی گئی۔ مطلب دھارے وچ بھی حالے دیکھو، دھارے ساڑی یونین کونسل سب توں پہلو دھارے لگی، دھارے وچ بھی حالے ایسے ٹوکاں موجود ہیں جتھے گیس نہیں لگی۔ کتنی بڑی زیادتی ہے۔ اگر تساں سارے اس تعداد ہی موجود رہے ہو تو اللہ نی مہربانی نال، اللہ نی مہربانی نال ایک ایک گھرے وچ گیس لگسی۔ تے کدے ذرا بھی کسے گیس کیتی پچھے ہٹے ہو تے پھر اوہ گل ہوسی کہ اتھا نہیں لبھی گئی سی، اتھا نہیں لبنی، اتھا نہیں لبنی، تے اتھا نہیں لبنی۔ اس مارے یو مسلسل ایک جدوجہد ہی۔ ٹھیک ہے جی، تے اس مارے یو ساڑا مطالبہ ہے۔ اس کی بعد ہی اگر کوئی کرنا تے تساں اس نی اتھے قرارداد ہے، سوشل میڈیا نے ساتھی ویڈیو بنانے، اس ایوان نی یا قرارداد ہی، الیانے گوڑا گلی نی، جس کی سارے لوگ ہر ٹوکے نے موجود ہیں کہ 8 انچی نی جیڑی لائن ہی وہ تریڑی تک پینی چاہیے جی۔ یہ گل ہی جی، پھر فریش سکول وچ گچھنی جی۔ اگر یہ صورت نہ ہوئی، اساں قانونی ہتھ ہی نہ کنے، تو ہر روز، ہر دوئے روز احتجاج ہوسی اتھے، گیس آفس نے باہر ہوسی، پھر مسائل ہوسن۔ اس قرارداد نی حمایت کرنا، تائید کرنے ہو جی؟ دیکھی کہ جی، الیان علاقہ ایک کسا ایک مسئلہ۔ ٹھیک ہے جی۔ تے یہ ساڑا مقصد سا، مگر ہاں، ایک گل ہی کہ اگلے جمعے اساں پھر بیساں۔ ٹھیک ہے۔ اساں اس دوران ایک تساں کول اجازت چاہساں، اس دوران اساں حاجی صاحب نال پھر تک کرساں باضابطہ، مگر اس سارے ایوان نی طرفا کرساں، پرسنلی کوئی بندہ نہ کرے۔ اگر جاوید صاحب فون کرنے، ثاقب صاحب، تو یہ گل آکھسن کہ جی، اساں نی جیڑی بیٹھک ہوئی سی جمعے والے روز 13 تاریخ، اس نی یا قرارداد ہی، تساں اس بارے چ کیا آخنے ہو؟ ٹھیک ہے، اس تی پہلو جیڑی انہاں کوششاں کیتیاں، اساں اس نی قدر کرنے آں۔ مگر جب تک کوڑا گلی نے ہر گھرے کی گیس نہیں لبنی یا کوششاں کی کمپلیٹ نہ سمجھو۔ اور یو گل بھی ذہن رکھو کہ ایک ٹوکائی اگر لبھی رہی تے دوئے اس نا ساتھ دیسن۔ کہ او مہربانی کرے کہ نیری کی لبھی گئی تے گوڑے ہی نہ لبھی، ملوٹا ہی لبھی گئی تے لڑائی نہ لبھی تے یہ زیادتی ہے نا ساری۔ تے اس مارے یہ قرارداد ہی مختصر جی، تے سارے اس وچ ساتھ دیو، ٹھیک ہے جی؟ اج تساں حکومت نے کسے بندے کی تے دعوت دتی سی؟ مری نی مقامی جڑی دعوت اساں، اچھا، یہ گل ہی نا، جڑا سوال کیتا اساں کہ جی تساں کسے دعوت دتی، اساں اس گلا نہیں دتی کہ وہ گل ہوئی گئی سی سیاسی۔ اساں سمجھو ایک قرارداد بنانے واسطے کیتا، اس دی بعد انہاں نال اساں ضرور رابطہ کرساں۔ تے انہاں اگر ساڑی نہ سنتی تے انہاں پراراں یا کہ نہیں، تے پھر اساں جڑا کوئی احتجاج جائز آ، جڑا قانون نے دائرے وچ، او کم اساں کرساں پھر۔ اے سمجھو ایک جرگہ ہے علاقے نا۔ جی۔ سمجھی گئے ہو؟ یو کوئی اوکے نہ سا۔ تے اس وجہ تی اساں انہاں کی نہیں دعوت دتی، آپ انہاں آکھیا۔ اس گلے کہ یو قرارداد ہی تاں اساں پیش انہاں ہی کرساں، انہاں نے کوآرڈینیٹر ہے نا جی، صداقت صاحب تے لطاصف صاحب نے، اساں انہاں آکھساں کہ بھائی اے ایوان نی، اس تی پہلو بھی اساں دیکھو یا کوڑا گلی نی تاریخ وچ مثال ہی کہ اساں احتجاج خود کری، خود انہاں نال رابطہ کیتا، پھر انہیں بٹھایا، انہاں بھی عزت کیتی، اساں نہ آخنے اساں نال کھڑے نے، گل بائی نے۔ مگر میں اوہ گل آخنا کہ جب تک اینڈ نہ ہونا، تکے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل ساری مختصری تفصیل نال نقاش عباسی تساں سارے ہی گل سمجھائی چھوڑی۔ ہن گل جڑی آخر اچ اتنی تساں باساں کہ اج جڑی میٹنگ کیتی، احتجاج وی اس کرساں تے قانون وی، جتھے قانون ساڑی نہ سنسی تے ہتھے وچ گھنساں اگے ہوساں، تے جلے تس پچھے کنڈی نال ہوئے ہو تے پھر انشاءاللہ سارے کم کری تے دساں۔ لیکن یہ گل تساں دساں کہ جس لے اے نہ کہ اج ماڑا فلانا کم ہے، فلانا، جلے اے اجتماعی معاملہ ہے، اس سارے دی بات کرساں، سارے دی، لیکن اساں ایک تساں دساں جڑی اس گل بھائی، اساں جس لے لین ایسی جتھے دیاں لین اتھے جے کتے ساڑیاں لیناں نہ سٹ سن کوڑا گلی نی حدود جیاں، تے اساں لین جوڑن نہ دینے۔ اس اساں گشنا پیسی، سڑکاں ہی کھلنا پیسی، نعرے بھی مارنے پیسن، ڈنڈا مارنا بھی پیسی تے ڈنڈا کھانا بھی پیسی۔ اس اساں تیار ہیں۔ سروے جڑا ہے، اج تی 10 سال پہلے میں دو واری کرایا، پیسے بھی آئے، فنڈ بھی آیا، دوا دور آیا، اس وچ آئے، سارے کم رہے۔ تے عوام جڑا ہے، یہ ساڑا حق آ۔ اور اے جناب جڑا ہے سکول جڑا ہے فارسٹ سکول، پنجاب فارسٹ سکول جڑا ہے، یہ گورنمنٹ نا ایک ادارہ ہے، اس وچ بالکل ہونا چاہیے، لیکن ساڑا حق پہلے آ۔ تے حق جس لے منگنے نال کوئی نہ دے تے پھر کھسنا پینا۔ تے کھسنے واسطے صاحب ہے نا، کھسنے واسطے تیار ہوئی گچھو۔ جڑا کوئی ایسی گل بھی باساں کم ہی کرساں، لیکن اپنا حق کنی دے رہساں۔ ہن یو ایسا موقع ہے کہ اگر سکولے چوں لین چلی گئی، انہاں فنڈ اپنا دتا سی، پیسے اساں تے کل اس گل بانے جو کہ نہ رہنے، پھر حکومت یہ بدلی گئی، نمائندہ یو اچھی گیا ہوئے، اس پھر جناب جس طرح اگے لٹکنے آں، اور وی کیا پتہ 20 سال لٹکنے رہساں، تے تھوڑی جی ہمت کرساں تے اللہ کرسی مدد، تے کم ساڑا ہوئی گیسی۔ تساں سارے بھرپور تعاون کرسو تے تاں ہی او کم ہوسی۔ شکریہ جی۔